چند اشعار آپ کے سامنے شان صحابہ پر پڑھوں گا. تمام حضرات ذوق پیار محبت سے باواز بلند درود پاک پڑھ لیں. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا ہے زمانہ. بلند آواز سے یار, اور بلند آواز سے. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا ہے زمانہ. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا ہے زمانہ. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا ہے زمانہ. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا ہے زمانہ. نالے دلاں دا قرار ہے ایویں سڑدا ہے زمانہ. نالے دلاں دا قرار ہے ایویں سڑدا ہے زمانہ. مدنی دے پیارے سارے نبی پالک دے تارے. مدنی دے پیارے سارے نبی پالک دے تارے. کہندا ہے سارا سنسار ایویں سڑدا ہے زمانہ. مدنی دے پیارے سارے نبی پالک دے تارے. مدنی دے پیارے سارے نبی پالک دے تارے. کہندا ہے سارا سنسار ایویں سڑدا ہے زمانہ. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا ہے زمانہ. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا ہے زمانہ. نالے دلاں دا قرار ہے ایویں سڑدا ہے زمانہ. نالے دلاں دا قرار ہے ایویں سڑدا ہے زمانہ. مدنی دے پیارے سارے نبی پالک دے تارے. مدنی دے پیارے سارے پالک دے تارے. کہندا ہے سارا سنسار ایویں سڑدا ہے زمانہ. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا. اور در نبوی تے جیڑے آئے. نہیں یار نہیں, اور بلند آواز سے. کالی کملی والے کے غلاموں, صحابہ کے دیوانوں, آل بیت کے پروانوں, توجہ کرنا توجہ کرنا. در نبوی تے جڑے آئے رب نے انہاں دے شان ودائے. در نبوی تے جڑے آئے رب نے انہاں دے شان ودائے. اچھیا کمالا ڈھیا ہر پاسے دھما پیا. اچھیا کمالا ڈھیا ہر پاسے دھما پیا. سنیا نے کیتا اعتبار ہے. بولو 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 بولو. بڑی پیاری بات. آل حق کا اجتماع, سنیوں کا اجتماع, عظیم اجتماع. توجہ کرنا. اچھیا کمالا ڈھیا ہر پاسے دھما پیا. اچھیا کمالا ڈھیا ہر پاسے دھما پیا. سنیا نے کیتا اعتبار ہے ایویں سڑدا ہے زمانہ. ساڈا صحابہ نال پیار ہے ایویں سڑدا ہے زمانہ. اور ویکھ پرکھ کے رب نے گھلے. ویکھ پرکھ کے رب نے گھلے. پرچم نبوی دہن تھلے. ویکھ پرکھ کے رب نے گھلے. پرچم نبوی دہن تھلے. ویکھ پرکھ کے رب نے گھلے. پرچم نبوی دہن تھلے. آقا نے سینے لائے رحمت نے ملے سائے. آقا نے سینے لائے رحمت نے ملے سائے. رنگ لایا رب غفار ہے ایویں
सड़ दे ज़माना साडा सहाबा नाल प्यार है इवें सड़ दे ज़माना और सरवर आलम इल्म सिखाया सरवर आलम इल्म सिखाया मुफ्ती आलम आप पढ़ाया सरवर आलम इल्म सिखाया मुफ्ती आलम आप पढ़ाया सरवर आलम इल्म सिखाया मुफ्ती आलम आप पढ़ाया कर गई इशात प्यारी साईं जमात सारी कर गई इशात प्यारी साईं जमात सारी अज भी ज़माने ते बहार है खिलाफत राशिदा गूंज आए खिलाफत राशिदा कर गए इशात प्यारी साईं दी जमात सारी कर गए इशात प्यारी साईं दी जमात सारी अज भी ज़माने ते बहार है इवें सड़ दे ज़माना साडा साहबा नाल प्यार है इवें सड़ दे और सिद्दीक उमर उस्मान अली नू बहु कुछ मिलिया दर नबवी तो सिद्दीक उमर उस्मान अली नो बहु कुछ मिलिया दर नबवी तो सिद्दीक उमर उस्मान अली नो बहु कुछ मिलिया दर नबवी तो वक़्त नबी दे करदे सुन्नी ना दे बरदे वक़्त नबी दे करदे सुन्नी ना दे बरदे हुब्बूदी मैयार इवें सड़ दे ज़माना साडा साहबा नाल प्यार इवें सड़ दे और हसन हुसैन मुआविया प्यारे मुआविया प्यारे मुआविया प्यारे हसन हुसैन मुआविया प्यारे मदनी चमन दी हिंद गुलजारे हसन हुसैन मुआविया प्यारे मदनी चमन दी हिंद गुलजारे जंती नवाज साले दुश्मन दे हाथ चले जंती नवाज साले दुश्मन दे हाथ चले सजना दा सी बेड़ा पार है और भाई राफजियां दा फितना आया काजी सुन्नियां नू आण जगाया राफजियां दा फितना आया काजी सुन्नियां नू आण जगाया राफजियां दा फितना आया काजी सुन्नियां नू आण जगाया प्यारे सिद्दीक अकबर उमर गनी ते हैदर प्यारे सिद्दीक अकबर उमर गनी ते हैदर काजी दा नारा हक चार है बल कसर वालो बसते रहो आबाद रहो दोबारा पढ़ता हूँ बड़ा प्यारा शेर राफजियां दा फितना आया काजी सुन्नियां नू आण जगाया राफजियां दा फितना आया काजी सुन्नियां नू आण जगाया प्यारे सिद्दीक अकबर उमर गनी ते हैदर प्यारे सिद्दीक अकबर उमर गनी ते हैदर काजी दा नारा हक चार है इवें सड़ दे ज़माना साडा साहबा नाल प्यार है
سڑدے زمانہ. آپ کے سامنے ملک پاکستان کے عظیم خطیب تشریف فرما ہے. بس 2 اشعار دوستوں کا حکم ہے، پڑھتا ہوں. درود پاک باواز قرآن. نوکر میں صحابہ دا نوکر میں صحابہ دا نوکر میں صحابہ دا نوکر میں صحابہ دا ہاتھ بلند کر کے نعرے تکبیر. صحابہ دا نوکر میں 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 صحابہ دا. پاکاں دی عظمت دی میں دوم بچاواں گا. نوکر میں صحابہ دا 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 نوکر میں صحابہ دا. پاکاں دی عظمت دی میں دوم مچاواں گا. اللہ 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 اللہ. پاکاں دی عظمت دی میں دوم بجاواں گا. نوکر میں صحابہ دا نوکر میں صحابہ. اور موسم اسلام دے پیارے چند نال چمک دے تارے. موسم اسلام دے پیارے چند نال چمک دے تارے چند نال چمک دے تارے چند نال چمک دے تارے. میں نوری تارے دے گن ہر دم گاواں گا. یار سبحان اللہ. صحابہ کے دیوانوں پروانوں مستانوں توجہ کرنا توجہ کرنا. میں نوری تارے دے گن ہر دم گاواں گا. اللہ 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 اللہ. اور صدیق دے بخت اچے صدیق دے بخت اچے بخت اچے مل جسنو نبی سچے مل جسنو نبی سچے مل جسنو نبی سچے. سچیاں نو سچیاں دے اشعار سناواں گا. اللہ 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 اللہ. اور عمر عدل دا مانے حق والیاں نو پہچانے. یار سبحان اللہ. عاشقو بڑا پیارا شعر توجہ کرنا توجہ کرنا. اے عمر عدل دا مانے حق والیاں نو پہچانے حق والیاں نو پہچانے حق والیاں نو پہچانے. داماد نبی دا ہے ود گھٹ نہ لاواں گا. اللہ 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 اللہ. اور حضرت عثمان غنی دے گھر ہندو نور نبی دے. حضرت عثمان غنی دے گھر ہندو نور نبی دے گھر ہندو نور نبی دے گھر ہندو نور نبی دے. ہم زلف علی دے تو میں صدقے جاواں گا. اللہ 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 اللہ.
بھائی آخری شعر بڑا پیارا شعر، آج کو توجہ کرنا ہے، پیر علی اسد اللہ، بلند آواز سے سبحان اللہ، ہے پیر علی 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 علی، ہے پیر علی اسد اللہ، بابل میں علی ولی اللہ، بابل میں علی ولی اللہ، بابل میں علی ولی اللہ، حق والے رابر میں خوشیاں مناواں گا، اللہ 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 اللہ